दुनिया अलास्पित दो मार्च बलूच कल्चर डे हर्च साले वड़ा ई साला हम जवानी वड़े खारान गुजोश जज्बगा दारक बीत गर्ल्स कॉलेज और गर्ल्स स्कूल नौदर बर जवानी वड़ी तैयारी कनगा हम بلوچ ار علاقے تر قوم تب بھی تھے اوتی کلچر بے خیال ما کچائے ار علاقے بھی تھے دو مارچ کلچر ڈے آئے گئے تم اس کالج باس تیاری بھائے گا اور یہ دو مارچ میں جوش خروش تیاری ما باس ٹوین روز سے میں دو در بھی تھے روز سے میں بائے دو ثقافت بے خیال ما کنا بائے دی ای روچا میں دروائیں بلوچ راز پا جوانی واری مائن آئینا تاکہ دنیا ایدگر راج کو مارا بھی گنتن تو صرفت بھی بیند کی بلوچ راج واتی کلچر بیال نہ کرتا بلوچ گوات اور اتفاق اوارن تی دو مارچ میں بلوچی انچین روچے کی مطلب بلوچ انی خوشی ہے روچے بل امی ماں سگواری روچے تا دیمی بھی آئین تا امی کا خوشی من آئینا کہ اون زندگی تھے یک ٹائم میں نہ من آئین تا بچے کے بلوچ مجھ دنیا نشام دیں کہ اما بلوچن اور اما شکست ہم نے امر آر سار ہوتی وہ کلچر ڈی بیال کھانا